لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. بسم الله، الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبی بعده. سپاس به خدای معظم که بردام سرخواندن از حدیث امام نووی. گشتین حدیث ها 11. عن ابي محمد الحسن بن علي بن ابي طالب سبط رسول الله صلى الله عليه وسلم. ابي حدیث هنه باب محمدی که حسن کار علی کار ابی طالبی خدا تعالی راضی بده، یعنی نبی پیغمبری صلی الله علیه و سلم. ابی حدیث هنه ود گوهزیتن که نبی پیغمبری صلی الله علیه و سلم و هر وصا ریحانته و تقولني ریحانه پیغمبری صلی الله علیه و سلم. بوچی تقولني ریحانه پیغمبریش برک و صبر پیغمبری بیتاد. پیغمبری صلی الله علیه و سلم گلک حجت گر و هر گاو دید با بنوی بیتاد. اوی هنه سردم پیغمبری صلی الله علیه و سلم امری و یه بچیک بو. حتی که بحث کندمی که پیغمبر خودی صلی الله علیه و سلم امر خودی کری و مری امری 10 سال بون. و جا وی حدیث هنه ود گوهزیتود بیشتن حافظت من رسول الله صلی الله علیه و سلم. من یاجبر کریش پیغمبری صلی الله علیه و سلم، یعنی اف حدیث هنه یا موی البیرامن شوان آخف نید پیغمبری گوتی صلی الله علیه و سلم دع ما یریبوک الى ما لا یریبوک. بیشتن من یاجبر کریش پیغمبری صلی الله علیه و سلم دمی گوتی توی تشتی بهیله اوی کو ریب تیده هی، شک تیده هی، گمان تیده هی، تو اوی بهیله بلکو هرا چپ که الى ما لا یریبوک، هرا وی تشتی بکه اوی کو چه گمان تیده نه. وکی زانات بیشن اف حدیث هنی نزیکی وی حدیثی او مبرینو که خواندی فمن اتقى الشبهات فقد استبرأ لدینه و عرضه. او حدیثا که ما خواندی دمی کد بیشن هر کسی که خوب پاریدن شبهاتا وی گفت که ده دین وی پاراستی بیدن و هر واسا ده نامیسا وی پاراستی بید، شخصیت وی ده پاراستی بیدن. او هنی دمی کد بیشن او تشتی شک دیده، یعنی یه دیارنین الدفتکای حلاله یا نی حرامه تو یه گمانه ده و دلیته پی مرتاحنینه شبر هنده تو دی اوی تشتی هنه هیلی دی چه تشتاکی دی که کترزانی حلاله و رب العالمینی یال سرد حلال کریم. هندی که اف حدیث هنه او کس وی حدیث جیبه جید کن اوید که ورع و تقوال دفانه هی شخالی تعالی ترسن حتی که نبتنی اوجی سلفت امتی یتوارد بوی گلک جارا هندک تشت حلال نکرنه شبر خود تعالی و ترسیان سریب کشت هندی که روژه که روژه توشی حرامیه جیبن نبتنی افتشت گمان تیدا بلکو حلال جیبه دی بوی خوشی دای پاش. و که سفیان ثوری رحمت خود لی بیتن که بحث کتن دمی که مروفی بتقوا بیتن تقوال دفونه ها بیتن گلک بصانه هیه بیشتن نینه من تشتک شندی بصانه هی تردید بیتن که ورال دف مروفی ها بیتن یانجی تقوا او هنیه هرگاوه که تشتکی شکتی ده هبو ده هیلم و از ناکن او هنیه تقوا ترزانی گمانیات ده هی شکیات ده هی دلیته پی مرتاحنینه و گفت که اترک بهیله دع اوی تشتهنی نکه و هر تشتکی دی که ترزانی صدی حلاله. و هر وصا اف حدیث هنه بومدیار کتن کدویتن مروف مسلمان هنده تشتاش بر خود تعالی نکتن بیتن بوته خوش بیتن و تو حجب کی و کیفاته پی بیتن بله پا توی پی مرتاحنینی وی حالتی هنه تو دی وی تشتهنی هیلی. و هر وصا دمی کوان بیجین تشتکی کو گمانیاتی دا هی وی حالتی هنه دا امنا بیجین هر تشتکی بوده گمان چی بخلاستون نکه نه بیتن تو بخل دیف گری و تو خوش رازا کی و تو خوفیری علمی بکی و بسیارج اهل علمی بکی فاسألوا اهل الذکر ان کنتم لا تعلمون. هکر تشتک نزانی تو دی بسیارا کی اوان اوید که علم دف هی اوید شارازا دو که بوده بیجیتن اما پشتی که تا دیف چون بو کرو تا تول دیف چوی هر گمان دفته هبو وی گفت که دی تو خوشی پاریزی و تو ناگی. اما اگر بسیار اکتا نزانی ویتن تو خود دا شارازا کی و بسیار کی هرگاه وکا یقین دفته چی بو گفت اشتهانه یه حرامه وی گفت که وی تشتهانه تو ناگی.
Hatta vi det bra bäst biten. Walhamdulillahi rabbil alamin. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين.